دردن جو درياء. وريام ته سڌرڻ جو آهي ئي ڪونه. عالم وريام کي سمجهائيندي سمجهائيندي مري ويو. پر وريام پوء به نه سڌريو ته هاڻي ڇا سڌرندو؟ ملوڪ جاڙي کي اڄ مان گهرائي چوانس ٿو. تون رات اچجين، ڏسان ته اهو جاڙو چوي ڇا ٿو. سائين جاڙي پئسن جهڙ ڪو ٺپ جواب ڏئي ڇڏيو آ ۽ نه ئي پئسا ڏئي ٿو. وريام ته سڌرڻ جو آهي ئي ڪونه. عالم وريام کي سمجهائيندي سمجهائيندي مري ويو. پر وريام پوء به نه سڌريو ته هاڻي ڇا سڌرندو؟ ملوڪ جاڙي کي اڄ مان گهرائي چوانس ٿو. تون رات اچجين، ڏسان ته اهو جاڙو چوي ڇا ٿو. سائين جاڙي پئسن جهڙ ڪو ٺپ جواب ڏئي ڇڏيو آ ۽ نه ئي پئسا ڏئي ٿو. دردن جو درياء. وريام ته سڌرڻ جو آهي ئي ڪونه. عالم وريام کي سمجهائيندي سمجهائيندي مري ويو. پر وريام پوء به نه سڌريو ته هاڻي ڇا سڌرندو؟ ملوڪ جاڙي کي اڄ مان گهرائي چوانس ٿو. تون رات اچجين، ڏسان ته اهو جاڙو چوي ڇا ٿو. سائين جاڙي پئسن جهڙ ڪو ٺپ جواب ڏئي ڇڏيو آ ۽ نه ئي پئسا ڏئي ٿو. وريام ته سڌرڻ جو آهي ئي ڪونه. عالم وريام کي سمجهائيندي سمجهائيندي مري ويو. پر وريام پوء به نه سڌريو ته هاڻي ڇا سڌرندو؟ ملوڪ جاڙي کي اڄ مان گهرائي چوانس ٿو. تون رات اچجين، ڏسان ته اهو جاڙو چوي ڇا ٿو. سائين جاڙي پئسن جهڙ ڪو ٺپ جواب ڏئي ڇڏيو آ ۽ نه ئي پئسا ڏئي ٿو.